آؤ سئیں، کیا حال ہے؟ ہاں، دعا۔ کیا حال ہے؟ خیر، ٻہو، ٻہو۔ یار، ہاشم خان کوں آکھیا فجر وی اساݙا فیصلہ ہے، تے ہینکوں آکھ تے فیصلہ ساݙے حق اچ کرے، اونویں اساں ایسے فیصلے اچ کوڑے۔ فیصلے وچ تساں کوڑے وے؟ ہاں۔ ولا توں ایویں کر جو میں آکھاں سی سہی تے کون منیسیں۔ توں ایویں کر جو ماء کوں تے گھر والی کوں اوندے گھر گھن ونڄ، ہاشم خان نال اوہے ملسن۔ ہاں۔ اوہے اکھیسن اس پچھے فیصلہ تہاݙے حق اچ کر ݙیسے۔ اچھا۔ ہاں۔ اینوں کوئی ٻیا طریقہ کونی؟ ہاں، ٻیا طریقہ ہی ہے۔ ہاں۔ ٻیا طریقہ ایہو ہے جو توں ایویں کر جو اپݨی ماء کوں گھدی ونڄ، توں لیڈیز کپڑے پاتی ونڄ۔ ہاں۔ جو گیٹ تے اوندے کھڑے ہن باڈی گارڈ، اڳی تے جوان کوں اندر کونی ونڄݨ ݙیندے۔ توں عورتیں والے کپڑے پاتی ونڄ۔ ونڄ تے ہاشم خان والی ذال ٻیٹھی ہوسی جی، ہݨ میکوں پیریں پئے تے ملی نا، ایویں ونڄ تے پیریں تے ڈھہہ پوویں۔ ہاں۔ بس ہوں کوں توں حال حقیقت ݙیویں، اوہا ݙیسی ہاشم خان کوں ݙنڈا، فیصلہ تہاݙے حق اچ کر ݙیسے۔ تساں توڑے کوڑے وے نا، تساں کوں سچا کر چھوڑیسے، انہیں کوں کوڑا کر ݙیسے۔ میکوں پتہ ہے روٹین دی، پاکستان دی، اتھوں دے وݙیرے جیڑھے نا، ایویں ہی چلدن۔ ایہے ہی سیاست تے تساں فیصلہ چا ویسو، کوئی مسئلہ ہی کونی۔ چلو۔ ہاں، بس ایہو طریقہ کرو۔ چلو ٹھیک۔